قائم مقام گورنر بلوچستان عبدالخالق اچکزئی ءَ گوشتگ کہ مئے حکومت وسائل ءِ موثر کارمرز ءِ واستہ پرعزم ایں۔ اے مول ءُ مراد ءِ واستہ اعلیٰ ترجیح عوامی ترقیاتی منصوبہانی بروقت تکمیل الم ایں۔ قائم مقام گورنر بلوچستان ءَ گوشتگ شریں حکمرانی ءِ یقینی جوڑ کنگ ءِ واستہ درستیں ادارہاں شفافیت، ذمہ واری ءُ احتساب ترجیح دیگ لوٹیت۔ سی ٹی ڈی ءَ جعفر ایکسپریس ارش ءِ چار مبینہ سہولت کار حراست ءَ زرتگ۔ سی ٹی ڈی بنشون ءِ ردا جعفر ایکسپریس ءِ سرا ناشرکاری ارش ءِ تحقیقات برجاہ ایں ءُ اے دگہ ادارہانی شراکت داری ءَ چہ اے تحقیقات ءُ ارش ءِ پجار کنگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ شہر ءَ رمضان المبارک ءِ گڈی عشرہ ءَ ہم گران نہادی ءَ کمی نہ بیتگ۔ ورد ءُ وراک ءِ چیزانی ہوار سبزی، نیبگ، دال، دان ءِ نہاد ءَ ہم گیشی بوتگ۔ شہر ءَ حکومت ءِ نیمگ ءَ چہ جوڑ کتگیں اسٹالز ہم در پہ حال اَنت، جبکہ ضلع انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی بے سوبی ءَ مہلوک ءِ قوت خرید ءَ اثرمند کتگ۔ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ ملک پیداواری ءُ برآمدی دیمروی ءِ راہ ءِ سرا گامزن کنگ ءِ واستہ پرعزم ایں۔ میان استمانی مالیاتی ادارہ ءَ چہ معاہدہ بوگ ءَ پد رسانکدر ءَ گوں تران کنان ءَ ہزانگ ءِ وزیر ءَ گوشتگ کہ پاکستان ٹیکس، توانائی ءُ سرکاری ادارہ ءِ درگت ءَ اصلاحات ءِ سرا عمل درآمد ءِ واستہ پرعزم ایں۔ سیکیورٹی خدشات ءِ پیش نظر زرباری ءُ گوریچانی وزیرستان اپر ءَ کرفیو نافذ کنگ بیتگ۔ انتظامیہ ءَ کرفیو نافذ کنگ ءِ جارانک شنگ کتگ۔ جنوبی وزیرستان اپر ءِ ڈپٹی کمشنر سلیم جان ءِ ردا بدھ ءَ یک روچے واستہ جنوبی وزیرستان اپر ءَ کرفیو نافذ بیت۔ اے نیام ءَ آزمان منزہ ءَ چہ لدہ ءُ مکین داں دگ ءُ نواز کوٹ ءَ بگر رزمک داں دگ ٹریفک ءِ واستہ بند بیت۔